اے درد و تکلیف آئی ء ہواریں گوں، و اللہ آئی ء جنت فردوس ء جگہ بداں، و ازمکاراں یعنی قدم ات کنگ واسطہ اے دگہ آرٹسٹانی حوالہ ہم باندا ہم فاتحہ خوانی ہم جار جنگ بوتا کوئٹہ ء، تو بایدیں ہوار بباں تو آئی واسطہ نیک دعائی بکناں۔ جی شرف دارک، مروچی ما یک مجلسے ٹہینتا، انچو کہ بلوچستان تاریخی حوالہ ہزگار و سیر ایں، و آثار حوالہ، آثار قدیمہ حوالہ تو بچاریں یک سنگمے گوشگ بوتا بلوچستان حوالہ بھی۔ تو بلوچستان علاقہ و دمگ نسبت اگر بچاریں، روبرکتی ملک بباں یا رودرتکی ملک بباں، تو آہانی روگ و آہگ یک راہے بوتا۔ و ایشی ہمراہی ء سنٹرل ایشیا ملک بباں، تو آہانی روگ ء راہ ہمے زیر و بحر عرب، مرچاں بحر بلوچ نام ء مشہور ایں، تو آئی یک راہے بوتا، گوں بحر ہند ء گوں آئی ء ہواری بوتا۔ تو اے حوالہ اگر چارگ بی، تہذیبانی سنگم کہ ساری ما گوشت کہ تہذیبانی بنجل بلوچستان بوتا، ہمے حساب ء بلوچستان ء تاریخی ہند و جاگہ سک باز ایں۔ تو ما میری کلات بہ بی، او دگہ دمب بہ باں، او ایشی چہ علاوہ سبی ء کوہن و قدیمی جاگہاں چاکر قلعہ بہ بی، او پدا کلات جندا، اودا ہم خوانینی کلات ء حاکمانی قلعہ، او ہمے وڑا گوادر ء ہم استیں، او ہمے وڑا تمپ ء، او کوشکلات ء مختلفیں کوہنیں ہند و دماگاں کہ آ ہزاراں سال ہما نشانیاں کہ ہما تہذیباں گوں ہمگرنچاں، ایشاں چہ مستریں مہرگڑھیں کہ آ دنیا ء کوہنتریں تہذیب ء ہوار بی کہ آ 9000، باز چہ 11000 سال کوہن و قدیمی، آ ہم بلوچستان ء آئی ء تعلقیں زیادی ایں۔ تو بلوچستان ہر حوالہ ازگاریں۔ تو اے آثار قدیمانی محفوظ کنگ، درگیجگ، ایشانی سرا کار کنگ، فرنچاں کار کتا، اٹلی ء آرکیالوجسٹاں کار کتا و بازینے درگیتکا۔ تو اے بابت الم ء چارگی ایں کہ اے علاقہانی امپورٹنس، اہمیت، پرچہ کہ آؤکیں مردمانی واسطہ اے جوانیں اثر باں۔ شرف داراں، ہمے حوالہ دو مہمان ساڑی انت کہ آہانی سیادی ہم بلوچستان ء، بلوچستان ء تاریخی ہنداں گوں حب و واہگے استیں، آ کار ہم کتا۔ مئے اولی مہمان انت واجہ ظفر اللہ بلوچ۔ واجہ وش اتک مراگش، تب جوڑیں۔ واجہ ظفر اللہ وت کتابی ہم تہذیب ء سرا، آثار قدیمہ ء سرا چاپ بوتا۔ او ہمے وڑا آئی ء یک مزنیں شوق و حبے ہستیں، ایشی ہمراہی ء مختلفیں عہدہاں ایز اے سیکرٹری کارے کتا۔ ما واجہ گیشیں جست کنیں۔ شرف داراں، دگہ ہم شخصیتے گوں ما ساڑی انت، واجہ اوتی خان۔ واجہ اوتی خان وش اتکے۔ وش نام بوتا ڈاکٹر صاحب۔ واجہ اوتی خان ہم تاریخی حوالہ یا آثار قدیمہ، دمانی حوالہ یک مزنیں حب و واہگے داری و ہمے وڑا شے مرید ہانی ء قبر ء درگیجگ ء ہم یہ شرف واجہ رستا و دگہ بازیں مواد ہم واجہ یکجاہ کتا، کوہنیں بلوچستان ء تاریخی ہند و جاگہ ما واجہ اوتی خان ہم گیشیں جست کنیں۔ بندات ء ظفر صاحب، تئی نیمگ ء رویں۔ انچو کہ ما بلوچستان ء حوالہ گپ جت کہ ہزاراں سال تہذیب ایں کہ مختلفیں قوم و نسل ء آبادی بوتا، او چہ اسلام ء پیش بچارے، او ہندو مذہب ء اثرات و آئی نشانی استاں، آئی درتکیں چیز بازیں نایاب آں، او دنیا آنی قاچاقی بوگا ء شفقی باں، بہا باں، او بازیں اے بابت ہم شرف داراں سرپدی بدے کہ بلوچستان چنچو ازگاریں، خاص کر ہسٹوریکل تاریخی ہند و جاگہ حسابا۔ واجہ تو بچارے مئے کرا کئی وڑیں جاگہ است۔ جی۔ درساں کوہنتریں جاگہ است، یکے مہرگڑھیں، دومی ستکیں ڈور گوادر نزیک۔ او، ستکیں ڈور۔ جی۔ تو یہ جاگہ نبار تقریباً 10000 سال یہ کوہن۔ یہ ہر دو کے جاگہ کوہن۔ تو یہ ہما وقت ہیں کہ آ وقت یہ قومانی نام گرگ باز کم بوتے۔ کجام قوم ء تو ہچ گوشت نہ کنے۔ جی۔ کجا بلوچستان ء ہر علاقہ قوم دگہ دگہ قوم ترا گندگ ء کچ۔ مکران ء دگہ وڑیں، چاگی ء دگہ وڑیں، کلات ء دگہ وڑیں، نصیر آباد ء دگہ وڑیں، سبی ء دگہ وڑیں، ہر علاقہ روئے ترا قوم فرق گندگ ء کچ۔ لیکن ہما آثار قدیمہ کہ ٹھکانہ، جاگہ، ہند یا دم یا رونس ہستن، آ وتی جاگہ سرا موجود ہے۔ ہاں۔ تو مکران تو گندے، ترا کوہنیں جاگہ گندے تے، آئی روشت میری، تربت میری۔ تربت میری بارہ گوشن کہ یہ 6000 سال کوہنیں جاگہ بوتش۔ ہما وقت کہ آخری کہ مردم نندگ بوتا، آ کیا پلین بوتش۔ ہاں۔ کیا پلین قوم ہوتے اش۔ کیا پلین کہ ہستیں، پنو ء پت ء ابا ء نام ء آئی ء کیا پلین نام۔ جی، جی۔ آئی ء پد گڑا ایشی حالات باز خراب بوتاں، یہ وقت ترا باز خراب گندگ ء کیتش۔ جی۔ دومی تو مغرب ء برو تمپ۔ ہاں۔ اودا بھی یک کوہنیں دمے ہستیں، ہاں۔ قلعہ ہستیں، یہ وقت بھی موجود ہیں۔ آ تقریباً 4000 سال کوہنیں گندے۔ جی۔ یہ مغرب ءَ۔ مشرق ءَ ہمے وڑا لسبیلہ ترا باز چیز گندے کہتے ہیں۔ او خاران ءَ ترا گندے کہتے ہیں۔ خاران ءَ درستاں کوہنیں چیز ہستاں تے، آئی را گوشن کہ ہما مردمان شان داشتگ انت۔ نوشروان حاکم بوتا قلعہ یا نوشروانی حاکم؟ نوشروانی تو پدا آتکا باز۔ نوشروانی تو خاران ہستیں، پدا آتکا، ہما کہ قلعہ ہستیں خاران، آ نوشروانی جوڑ کتش۔ ہاں۔ نوشروانی حکمرانی بوتا قلات ءَ۔ اور آخری وقت ءَ گچکی حکمران بوتا مکران ءَ۔ ہاں۔ تو یہ دو ریاستاں شنی ریاستاں۔ لسبیلہ حاکم بوتا، آ بوتا آلیانی۔ ہاں۔ جام قوم آلیانی ہے۔ ہمیں وقت قلات ریاست ءِ حکمران بوتا، اشی بوتگ احمد زئی۔ ہاں۔ خان قلات شروع بوتا احمد زئی۔ احمد زئی پت کسے آئی نام کمبر، کمبر کمبرانی۔ آئی ابا نام است، پت نام است میرو، میرو ایسے میروانی۔ ہاں۔ تو اندازہ بجائیں کہ یہ پیشہ علاقہ، یہ چار ریاست بوتگ، ہر ریاست ءِ نام وتی قلعہ، وتی ہندی جاگہ بوتگ۔ دوسرا وتی لسبیلہ۔ معذرت گوں ظفر صاحب، ما سوال کناں، بے خیال ہوں۔ ظفر صاحب، لسبیلہ حاکماں پرچے آلیانی گوشاں؟ گند، یہ سئے ریاستانی حاکم بوتگاں، یکے لسبیلہ، جی۔ دومی خاران، ہاں۔ اور سیمی ڈیرہ بوٹی۔ جی۔ ایشانی حکمران گوشتگ آلیانی، آلی اولاد شاہ آلیانی۔ آلی اولاد۔ آلی اولاد آلیانی گوشنتے۔ آلی اولاد۔ یہ ہما آلی ڈگار ہیں؟ نہ، نہ، آلی قوم میں بوتا۔ یک مرد اچھا، بوتا، ٹرائب بوتا۔ آئی نام بوتا آلی، آلی چالی بوتا۔ جی۔ ہاں۔ جام آئی ٹائٹل ہے، قوم آلیانی۔ اچھا۔ ہمیں وڑا تی خاران ہے، قوم اسے نوشرانی، آئی حکمران کسے نوشرانی، آ قوم اسے آلیانی۔ یہ بلوچ بلڈ ہے؟ جی، ہمیں وڑا ڈیرہ بگٹی، آستان بگٹی، آئی قوم کسے آلیانی۔ یہ ہر سئے علاقہ نی رولر کسے آلیانی بوتگش۔ جی، باز جوان۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، مروچی ما بلوچستان ءِ تاریخی ہند و جاگہانی بابت ءَ مجلس کنگا ایں۔ واجہ ظفر اللہ صاحب ہم بازیں تاریخی ہند و جاگہانی بارہ گپ جا۔ تو ما وتی کانے وتی صاحب بلوچستان ءِ حوالہ بچارے کوہن و قدیمیں علاقہ ءِ دمگے، تو ہر نیمگا بلوچستان ءِ رودرتکی بلوچستان بی یا روبرکتی بی یا مڈ بی، نیامی بلوچستان بی، تو آودا ہم تاریخی ہند ہر جاگہ تو گندگ بی۔ تو ایشی بابت ءَ شرپدار ءَ سرپد دے۔ منتوار ڈاکٹر صاحب، انچو کہ واجہ گوشگا، مئے ہسٹری جرین بلوچ ہے نا، ہمیں کلاسیکل شاعران گوشتہ ہر چیز پہلواناں، جی۔ اشی توکا ہستاں۔ جی۔ ہر چیزے کہ شان گوشتہ آ جاگہ درو کسے تنی وھدی ہست موجود ہے نا۔ ہاں۔ تو چاکر قلعہ نام گے۔ ہاں۔ مطلب، یہ بری مغرب نیمگا روئے نا۔ ہاں۔ مغربا انچو کہ مطلب کہ خیر دو موقع باہو ہیں، قلعہ ہیں۔ باہو ہیں یا فرض کرنا گوہر ہیرانی کسے گوشی ڈاچیگاں جگی اومانے۔ ہاں۔ کیرے دا، ای دوئیں کسے ایرانی بلوچستان آباداں کہ بلوچ وقت چہ سیریا کیت و آباد بی، ہاں۔ کرمان نا، اول بر کرمان آباد با۔ کرمان چہ بعد گڑا چو روان کنا کیر بیر، دشتیاری، باہو، نکائنگو، مطلب، تربت میری کلاتا ہنچو روان کنا۔ ہاں۔ یک چیزے ہمیں کلاتانی بارہ تو گوشگا تھا، ایشن کہ یہ کلات، مثلا اسلام نوکی 1444 سال ہے نا۔ ہاں۔ تو یہ کلات 1000 سال چہ پیسر ہیں۔ چونکہ واجہ گوشی، مثلا میری کلات تربت ہیں، بقول پروفیسر رولند، وہ ٹیم ہر سال کے تربت کسے آئی خدائی کتب لکھتا۔ آ گوشی شی 6000 سال کوان ہے نا۔ ہاں۔ It mean کہ حضرت موسیٰ چہ پیسر ہیں۔ ہاں۔ انچو نا؟ اور ادا بلوچ متعلقہ کو وقت تو ہند جاگن جست کنے، بلوچ اگر تو غور سرا بچارے، بلوچ سانگ سیر معاملہ، ہاں۔ قتل معاملہ، بعضی چیز ہستا اسلام فالو نہ کن، او تی روایتاں فالو کن۔ ہاں۔ ہما روایت کہ اسلام چہ پیسر آئے گون آتکا۔ ہاں، صحیح۔ او نا، مطلب، اسلام توکا جہیز نی نا۔ ہاں۔ او اسلام گوشی کہ ہما مردم کہ تی مردمی کشت تو آئی کشے نا۔ ہاں۔ یا سانگ سیر ہیں، جنکا اختیار ہچ نہیں۔ تو یہ اتر روایتاں فالو کنا نا۔ ہاں۔ کہ مثلا اسلام چہ پیسر زرتشت بلوچستان ءِ بلوچ ءِ کوڈ آف کنڈکٹ است نا۔ ہاں۔ ہما منی گپ ہوا۔ جی ہو۔ مثلا واجہ مہرگڑھ نام کے 9000 سال کوہنی جاگہ ہے۔ نظاری 9000 سال پیسر بلوچاں بلکہ شاید گون نہ بیتا یا شاید گون نہ بیتا۔ ہاں۔ سرپد ہے؟ سوتکیں ڈورے واجہ نام کہ سنٹ سرا جاگہ واجہ ایزا، ودا آ رولند گوشگ ءَ، پروفیسر رولند، فرنچ کہ استیں یک آرکیالوجسٹ۔ ہاں۔ آئی گوشی ادا یک کلاتے ہے۔ ایریا نام واجہ سامان ہے نا، گوادر ءَ۔ ہاں، سوتکیں ڈور۔ آ گوشی ای کلات سرا ما کار کتا، بغداد نمرود کلات ہے، اشی کہ استیں مٹیریل، اشی انجینئرنگ، اشی مسالہ دروی سیم ہے، یک ہے۔ یعنی نمرود کلات ہے، او سنٹ سر کلات ہے، ٹھیک ہے؟ ہمیں وڑا باما کلات یا گون بیتا، کچائیں، مطلب دنیا توکا مستریں کچائیں قلعہ ہے۔ بام، بما؟ بم، او، کرمانا چہ رند ہے۔ بام، بام۔ بم، بم ہے نا، ایران کی بم۔ تو آ ہمیں چا 7-8 سال پیسرا کہ زلزلے بھی، زلزلے تباہ کو۔ او آ پروجیکٹ آیا گون آ گو بامیانا۔ اب طالبان کسے پروش نہ لاتی بوت۔ افغانستان۔ گوشتی ما آئی کوشش کنگا ہیں کہ ما پدا دوبارہ شیرا تعمیر بکنیں۔ بلے ما وتی ہسٹری توکا وقتی چاریں، کلاسیکل شاعراں گوش داریں، تو آ ہند دمگ شاعراں ذکر کتگ ادرو موجود ہیں۔ ہاں۔ مئی گورا تبچا یک سکیں ہندوانی کوہنیں تہذیبیا ہنگلاج ماتا نام۔ ہاں۔ ای یک زمانگے ہنچی کہتے ہیں کہ ٹورسٹ یا پرتکن ہما ہندو کہ ہستن دنیا شنگ شانگا، آ درست ہمدا کاں زیارت ءَ۔ ہاں۔ تو مئی واسطہ یہ ٹیل چاتے بھی۔ ہاں۔ ہنچو کہ عرب ایک ایسے انکم زیادہ تر تیلا چی بیتا نا۔ تو ہنگلاج ماتا آمدنی شاید تیل چاتے چی ہم گیشتر بھی۔ گیشتر بھی، ہاں۔ یک دور ہنچی کہ نا۔ ہاں۔ یا ایشی علاوہ وقتی کہ تو کراچی ءَ چہ سفر کنے ساحل ءَ، روئے تک گوادر ءَ یا بندر عباس ءَ تک تو روئے۔ تو ای دراہیں ہمیں گوہر ہیرانی قصہ کہ ہستے نا، آ درو ہمیں سمندر کرا دریائے آستے آستے تا آتکے دا، مطلب گڈانی تک بیا نا۔ ہاں۔ ای دراہیں جاگہاں تاریخی جاگہ، بلے ایشاں پٹ پول کنوگ نی، شوہاز کنوگ نی۔ نی مثلاً، کئے گوشی، فاضل گوشی کہ جی ہما باری کہ حلب رندی جاگہ نا۔ ہاں۔ بو سیدانی ہزار گنجیں تاک چات۔ تو آ یا کہ تو گران بکنے چہ گیلان ءَ کرمان ءَ، تا بیائے کسے ساحل ءَ، یہ تک حبا، ادا تو شاید کسے چار بکشی سرا بلکے۔ الیگزندر the great ہم کسے آئی راہ ہمی بیتا، آئی ہمی راہ استعمال کتا۔ اتکگ و انٹر بیتا سندھ ءَ، مطلب، آ زمانگ سندھ و نہ بیتا بلے برسگی زمین سرا اتکگ و چی کتی۔ جی۔ تو باز جوان، واجہ ہوتی صاحب اہمیں نقطہ دیما آرگا ہیں تاریخی حوالہ۔ تو لازم بلوچستان ءِ توکا یک مزنیں، یک قیمتی نایاب آئی بنیاداں کہ اگاں ایشاں ڈیولپ کنگ بھی، دیما آرگ بھی، تو بوت تو کم یک ٹورزم ءِ حوالہ یا ٹورسٹانی حوالہ یک انچیں جاگہے بھی کہ یک آمدن و کٹ ءِ حوالہ بلوچستان ءَ یک مزنیں وسیلے بوت کن۔ بلے مجموعی طور اگاں بچارے وڑیں صورتحال نیست انت۔ ڈن ءِ آرکیالوجسٹ کہاں کار کناں، حکومتی حوالہ آوڑیں سرپرستی نی، دمبانی سرا آوڑیں نگہداشت نیست انت۔ چیز کہ در کہاں آہانا لیبارٹری و محفوظ کنگ ءِ روایت کم انت۔ ہر ڈسٹرکٹ ءِ توکا میوزیم ءِ کمی ہم ہست انت۔ تو مجموعی طور ءَ اے لاپرواہی وتی جاگہ ہست انت، تو اے اگاں بہ بی تو آئی ءِ فائدہ آ سک باز بوت کنت۔ باید انت سرکار اے نیمگا دلگوش بدنت۔ جی واجہ ظفر اللہ، چوشیں قیمتی دم، کوہنیں نایابیں چیز ہست انت، تو لازم اے یک مزنیں ذریعہ اے بلوچستان ءِ زمین ءِ چیرا آمدن بہ بی یا برز ءِ کوہنیں آثار قدیمہ بہ باں، تو ہر حوالہ بچارے بلوچستان سیر و ازگار انت۔ بلے اے نیمگا دلگوش نہ دیگ ءِ سبب چی بوت کن و اگاں دلگوش دیگ بی، ایشی فائدہ چی بوت کن؟ واجہ مئے کرا ٹورزم ءِ حوالہ ءَ بچارے، سئے چار چیز باز لازمی انت۔ جی۔ اول ایش انت مخلوقانی تحفظ، سیکورٹی۔ ہاں۔ یہ مزنی چیز کہ مخلوق ءَ را سیکورٹی تک۔ کجا مخلوق ہے سر؟ ادا کہ کہاں؟ وزٹر، وزٹر، جی، جی۔ وزٹر۔ جی ہو، بالکل، وزٹر، ہاں۔ ٹورسٹ۔ یا کار کنگ لوٹاں۔ جی ہو، بالکل۔ ہاں۔ نمبر 2 کہ تئی کرا گائیڈ نیست۔ ہاں۔ کہ مخلوق ءَ گوشی اے چیز اے وڑ انت۔ ہاں، رہنمائی کنوک نے۔ چارمی سے کہ ہما سائیڈ سرا تئی کرا سہولت نیست۔ ہاں۔ مثلاً ریسٹورنٹ نے تئی کرا۔ ہاں۔ تئی کرا رہائش جاگہ نیست۔ چارمی سے کہ تئی کرا ٹرانسپورٹیشن، سرکار کنڈا تئی ذاتی ٹرانسپورٹ او درا مزنی مسئلہ ہے۔ ہاں۔ یہ چار سیکٹر، پنچمی سے کہ اویئرنس، مخلوق ءَ را علم دیگ، زانتکاری دیگ، گوشگ، ایشی نقشہ جوڑ کنگ مزنی چیز ہے۔ ہاں۔ اگر ما ایشی سر کار پہ کنیں، کار کت کنیں۔ ہاں۔ لیکن بشرطے کہ ترا را سرکار تئی مدد کن، ترا کمک کنت۔ ہاں۔ تو ایشی کار کت کنے۔ مئے انچیں باز علاقہ تو مثلاً لسبیلہ واجہ کرا گپ جنگ ہے۔ ایشی دو باز مزنیں ایریا، خاص کر ہمیں تحصیل لیاری گوشنت ایشی۔ ہاں۔ یکے اوشتے سنگل علاقہ ہے۔ ہاں۔ اودا یک کوہنیں مندر ہستیں، 6000 سال کوہنیں۔ ہاں۔ نوں تو روس جوڑ بوتا، دمب جوڑ بوتا، ہاں۔ یک وقت مزنیں مندر بوتا۔ ہاں۔ سر، سی لوکیشن کجا ہے؟ لوکیشن سنگل ہے، ہمیں ہوٹل کے نا، ایشی کے تیاب کنڈا ہے، سمندر نیمگا ہے۔ ساحل کنڈا ہے۔ دومی سے انگلاج۔ ہاں۔ انگلاج ہما کوہ تا روے۔ ہاں۔ انگلاج یہ ہما جاگہ ہیں کہ الیگزینڈر واپسی سے روگ ہے۔ ہاں۔ 326 قبل مسیح۔ ہمیں جاگہ سرا دو بلوچ قوم ایشی سرا حملہ کرتا، ایشی ٹپی کرتا، یکے کلمتی ہے، دومی ملپت۔ ہاں۔ ایشی پد 2 سال پد، 324 قبل مسیح گڑا الیگزینڈر وت مرتا، گریکا مرتا، یونان مرتا۔ ہاں۔ گریکا مرتا؟ گریکا مرتا، یونان مرتا۔ ایشی وفات گریکا یونان۔ باز مردم سر گوشی کہ افغانستان نا، نا، 324 قبل مسیح مرتا۔ ہاں۔ مشہور ہے نا کہ ملیریا مکسکی وارتا کو تپ بیتا کو۔ نا، جتا ایشرا۔ اچھا، اچھا۔ ایشرا جتا، مائی ہڈ سرا ایشرا حملہ جتا۔ ہاں۔ ایشرا پوائزننگ بوتا، ایشرا گینگرین انگریزی دا۔ جی۔ جی۔ ایشی سجے جسم تا زہر بوتا، ایشی پر 2 سال بعد مرد مرتا۔ ہاں۔ سجے دنیا قبضہ کرتا، ادا انگلاج ایشی مار وارتا ایشی۔ ہاں۔ ہمیں دو قوم جائے کہ کلمتی ہے، دومی ملپتی ہے۔ اگر بلوچی قوم تو بچار ہے، یہ وقت بلوچستان تا بلوچ قوم ہے، 400 ایشی قوم ہے۔ ہاں۔ 400، 400 قوم ہے۔ قبیلہ مطلب؟ بلوچستان تا، بلوچستان تا قبیلہ۔ قبیلے گپ ہے۔ قبیلے گپ جن۔ یک قبیلے ترا 1 منٹ بجن، کم از کم ترا 400 منٹ ترا اشی ضبط کنی۔ مطلب ہر قوم وتی تاریخ داری، وتی ہسٹری، وتی چیز داری۔ ہاں۔ تو اجتماعی گپ جنگے تو کجا جنے۔ ہاں۔ تو دومی لسبیلہ کہ کوہنیں جاگہ است، آئی گوشنت گندرانی۔ گندرانی، یہ کون جاگہ؟ گندرانی۔ گندرانی یک مزنیں کوہ تا جاگہ جوڑ کرتگن۔ تقریباً 150 کوہانی داشا گس جوڑ کرتگ۔ ہاں۔ یہ وقت بھی آستہ موجود ہے۔ ہاں۔ من 2 سال ڈی سی لسبیلہ بوتوں، 2003، 2004۔ ہاں۔ من ایشانا وزٹ کرتا، شری سرا وزٹ کرتا۔ ہاں۔ تو ہر جاگہ تو بچارے، آئی سرا ترا مزید ریسرچ ضرورت ہے۔ تو بلوچ قوم ہے تو بچارے، ہر جاگہ بلوچ قوم جدا جدا گندے تے۔ ہاں۔ یک جا تر گندے تے۔ مثلاً تو افریقہ بروئے، 700 سال پیسرا اومان ءَ یک بلوچ لشکر جوڑ کرتا، ایشی ءَ زنجبار سر حملہ کرتا، نشتگاں، نی وقت 700 سال پیسرا نوں نشتگاں، آ بلوچی ہبر کناں۔ ہاں۔ آئی زبان بلوچی یا سوہیلی، افریقن، دو زبان ہے۔ زنجبار۔ زنجبار، افریقہ تا یک علاقہ ہے، مزنیں علاقہ ہے۔ یک تنزانیہ ہے نا؟ ہاں۔ یک بریگیڈیئر اشتا حملہ کرتا، نشتگاں، نوں بھی آباد ہے۔ وہ دے علاقہ یا تو سوہیلی، یا تو بلوچی۔ باز جوان، ما گیشیں جست کنیں، جی شرپداراں، گپ مجلس دیما روان انت، تو ما بلوچستان ءِ تاریخی ہند و جاگہانی لازم اشانی ارزشت و اہمیت استیں، پرچہ کہ دنیا ءِ توکا